تۆۋەندە شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى مەسئۇللىرىدىن ھۆرمەتلىك ئۇستاز مەھمۇتجان تەڭرىمۇللانى سەھنىگە تەكلىپ قىلسام. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله. ثم أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇشۇ سورۇنغا كەلگەن پۈتۈن قېرىنداشلىرىمىزدىن، خانىم-قىزلاردىن ئاللا رازى بولسۇن. شېھىتلەرنى ئەسلەپ، شېھىتلەرگە دۇئا قىلىش ۋە ئۇلارنىڭ ئىزىدىن مېڭىشقا ۋەدە قىلىش مەقسىتىدە ھەممىمىز بۇ يەرگە يىغىلدۇق. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىرادىمىزنى تېخىمۇ مۇستەھكەم قىلسۇن ۋە بۇنىڭدىن كېيىنكى ھاياتىمىزدا چوقۇم توغرا يولدا مېڭىپ، توغرا يول ئۈستىدە بۇ دۇنيادىن ئايرىلىشقا ئاللا نېسىپ قىلسۇن. يۇقىرىدا ئۇستازلىرىمىز ناھايىتى قىممەتلىك شېھىتلەر ھەققىدە ۋە خىتاينىڭكى زۇلمى ھەققىدە نۇرغۇن ياخشى پىكىرلەرنى ئوتتۇرىغا قويۇپ ئۆتتى. ئاللا سۆز قىلغان ھەممەيلەندىن رازى بولسۇن. مەن بىر نەرسىنى ئەسلەتمەكچى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سورۇننىڭ بېشىدا مەن بىر ئايەتنى ئوقۇدۇم. ئۇ قايسى دېسە، ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون فرحين بما آتاهم الله من فضله ويستبشرون بالذين لم يلحقوا بهم من خلفهم ألا خوف عليهم ولا هم يحزنون. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇشۇ ئايەت ئارقىلىق پۈتۈن ئاللاھقا ئىمان كەلتۈرگەن مۆمىنلەرگە خۇش بېشارەت بېرىۋاتىدۇ. بىزنىڭ ۋەتىنىمىزدىكى مەيلى تا خىتاي ئىشغال قىلغاندىن تارتىپ بۈگۈنگە قەدەر ئاشۇ خىتايغا قارشى بولغان، مەيلى بىز بىلگەن ياكى بىلەلمىگەن، كىم بولۇشىدىن قەتئىينەزەر، زالىمغا قارشى تۇرۇپ، زالىمغا قارشى كۈرەش قىلىپ ئۆلۈپ كەتكەنلەرنىڭ ھەممىسى شەھىد. ئۇلارنى بىز مەيلى بىلەيلى ياكى بىز بىلمەي قالايلى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاچۇ ئەلۋەتتە بىلىدۇ. شۇڭا ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇنىڭ زامانىسىدا بىر ئۇرۇشتىن ساھابىلەر قايتىپ كېلىپ، بىر نەچچە ساھابىنىڭكى، داڭلىق ساھابىنىڭكى ئۇرۇشتا شەھىد بولغانلىقى ئۇلارنىڭ ئىسمى بىلەن بايان قىلىپ، ئەمما يەنە بىر نۇرغۇن ئادەملەر، بىز ئۇلارنىڭ قايسى قەبىلىدىن كەلگەنلىكىنى، كىم ئىكەنلىكىنى بىز بىلمەيمىز، ئەمما شەھىد بولۇپ كەتتى دېگەن ۋاقىتتا، ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ كۆز يېشىنى تۆكۈپ، سەن بىلەن بىز بىلمىگەن بىلەن ئۇلارنى ئۇلارنىڭ رەببى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەلۋەتتە بىلىدۇ، دەپ پۈتۈن ساھابىلەرگىچۇ بۇ ھەقتە خۇش بېشارەت بەرگەن. دېمەك، بىز ئېلىشقۇدىكى ئۆلۈپ كەتكەنلەرنى بىز توغرا بىلەلمىدۇق. قانچىلىك ئادەمنىڭ ئۆلۈپ كەتكەنلىكى ئېنىق ئەمەس. قانچىلىك ئادەمنىڭ تۇتقۇن قىلىنغانلىقى ئېنىق ئەمەس. ھېچ نەرسە ئېنىق ئەمەس. ئەمما بۇ يەردە بىر نەرسە ئېنىقكى، ئۇلار ئاللاھنىڭ رازىلىقىنى ئىزدەپ، زالىمغا قارشى جىھاد نىيىتى بىلەن شۇ زالىمغا قارشى چىققانلىقى ئېنىق. ۋە جىھاد نىيىتى بىلەن چىقىپ، مۇشۇ يولدا شەھىد بولغانلىقى، جېنىنى بەرگەنلىكى بۇ ئېنىق. بۇنداق بولغان ئىكەن، چوقۇم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇلارنى مۇشۇ ئايەتتە خۇش بېشارەت بېرىلگەن، ئى مۆمىنلەر، ئاللا يولىدا ئۆلتۈرۈلگەنلەرنى سىلەر ئۆلۈك دەپ ئويلاپ قالماڭلار. ئۇلار مەڭگۈ ھايات. ئۇلار ئۆلمەيدىغانلار. ئەمما بۇلارنىڭ يولىدا ماڭالمىغان، بۇلارنىڭ ئىزىدا ماڭالمىغان، ئۆزىنىڭ يولىدىن ئازغان، ئۆزىنىڭ كىم ئىكەنلىكى، قايسى يولدا مېڭىش كېرەكلىكىنى ئۇنتۇغانلار ھەقىقىي ئۆلگەنلەر ئاشۇلار، ئۇلارچۇ ھايات بولسىمۇ. يەنى ئۇلار ھايات بولسىمۇ، ما دۇنيادا مېڭىپ يۈرگەن بولسىمۇ، ھەقىقىي ئۆلۈك ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ دەرگاھىدا كىم ئۇ دېسە، ئۆزىنىڭ كىملىكىنى ئۇنتۇغان، ئۆزىنىڭ غايىسىنى ئۇنتۇغان، ئۆزىنىڭ جىھادىنى ئۇنتۇغان، ئاللاھنىڭ رازىلىقىنى ئۇنتۇپ، ما دۇنيادا ياشىغانلارچۇ ھەقىقىي ئۆلۈكلەر بۇ. ئەمما ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ يولىدا ئاللاھنىڭ رازىلىقىنى دەپ ئۆلگەنلەرچۇ دېسە، ئۇلار مەڭگۈ ھايات. بل أحياء عند ربهم يرزقون دېگەن شۇ. ئۇلار مەڭگۈ ھايات. بۇلار ھايات بولغان، بۇنىڭ بىلەنلا بولدى قىلماستىن، بۇلارچۇ دېسە، ما بىزدەك ھايات قالغانلارغا خۇش بېشارەت بېرىپ تۇرىدۇ. بىز ئۇنى ئاڭلىمىغان بىلەن، بىز ئۇنى كۆزىمىز بىلەن كۆرمىگەن بىلەن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا شۇلارنىڭ تىلى ئارقىلىق مەڭگۈ قىيامەت كۈنىگىچە قېلىپ قالىدىغان ئۆزىنىڭ كىتابىدىچۇ بىزگە ئۇلارنىڭكى خۇش بېشارەت بەرگەنلىكىنى بىزگە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا يەتكۈزدى. يستبشرون بنعمة من الله وفضل. يەنى، بل أحياء عند ربهم يرزقون، فرحين بما آتاهم الله من فضله، ويستبشرون بالذين لم يلحقوا بهم من خلفهم. ئاشۇ ئۆلگەنلەرنىڭ كەينىدىن ئۆلۈپ كەتمەي، ھايات قېلىپ قالغان مۆمىنلەرگە ئۇلار قانداق قىلىدۇ دېسە، خۇش بېشارەت بېرىدۇ. ئۇلار، سىلەر قەتئىي قورقماڭلار. ئۆلۈمدىن قەتئىي، قەتئىي قورقماڭلار. دۈشمەندىن قەتئىي قورقماڭلار. ألا خوف عليهم ولا هم يحزنون دېگەن شۇ. جىھادتىن قەتئىي ۋاز كەچمەڭلار، جىھاد مەيدانىغا كىرىشتىن قەتئىي قورقاپچۇ قالماڭلار. سىلەرگە ھېچقانداق، ئەگەر بۇ يولدا ئۆلۈپ كەتسەڭلار، بىزگە ئوخشىغان، سىلەرگە غەم قىلىش، سىلەردىن ئەنسىرەش، سىلەر ئۆزۈڭلارنىڭ ھالىدىن ئەنسىرەيدىغان يا قورقايدىغان، غەم قىلىدىغان ئىشچۇ قەتئىي يوق، دەپ ئۇلار خۇش بېشارەت بېرىدۇ. دېمەك، بىز ۋەتەندە بولغان شۇ شەھىد بولغانلار، ئۆلۈپ كەتكەنلەر، ئۇلار ئاللاھنىڭ رازىلىقىغا ئېرىشكەنلەر. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ جەننىتىگە كىرگەنلەر. ئۇلار ھەقىقىي غەلىبە قىلغان كىشىلەر شۇ. بىز ئۆزىمىزنىڭ ھالىغىچۇ ئالاھىدە دىققەت قىلىشىمىز كېرەك. بىزنىڭ ھايات قالغانلىقىمىز، دۈشمەننىڭ قولىدىن قۇتۇلۇپ چەت ئەلگە چىقىۋالغانلىقىمىز، راھەت-پاراغەتتە ياشىغانلىقىمىز، خاتىرجەم تۇرغانلىقىمىز، نەگە بارساق بارالايدىغان، ئۆزىمىز ھەر خىل دۆلەت، ھەر دۇنيادىكى ھەر قايسى دۆلەتلەرنىڭ پۇقرالىقىغا، نوپۇسىغا ئېرىشىپ، ھەر يەردە ياشىغانلىقىمىز، بىزنىڭ غەلىبە قىلغانلىقىمىز، بىزنىڭكى ئۆلۈمدىن قۇتۇلۇپ قالغانلىقىمىز، بىزنىڭكى خاتىرجەم بولغانلىقىمىزنىڭ دەلىلى بۇ ئەمەس. مۆمىننىڭ غەلىبىسىنىڭ دەلىلى بۇ ئەمەس. مۆمىننىڭ غەلىبىسىنىڭ دەلىلى نېمە؟ بۇنىڭ پاكىتى نېمە دېسە، ئۆزىنىڭكى لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا دېگەن مۇشۇ شاھادەت كەلىمىسىنى چىڭ تۇرۇپ، مۇشۇ شاھادەت كەلىمىسى ئۈچۈن ئۆزىنىڭ ھەرقانداق نەرسىسىدىن ۋاز كېچىپ، ئىمانى يولىدا، ئۆزىنىڭ ئابرۇيى يولىدا، دىنىي قېرىنداشلىقنىڭ يولىدا ھەقىقىي مەيداندا مۇستەھكەم تۇرۇپ، مۇشۇ يولدا ئۆلۈش مۆمىننىڭ غەلىبىسى شۇ. بۇ يولدىن ۋاز كېچىش، ھازىر دۇنيادا كۆرۈۋاتىمىز. بىزنىڭ ۋەتىنىمىزدىن دىنىم دەپ چەت ئەلگە چىققان، دىنىم دەپ مۇھاجىر بولغان، ئۆزىنىڭ ئائىلىسىنى دەپ مۇھاجىر بولغان، بالىلىرىمنى ياخشى دىندا تەربىيەلەيمەن دەپ، ئەخلاق بىلەن تەربىيەلەيمەن دەپ، كوممۇنىزمنىڭ سىياسىتىدىن، كوممۇنىزمنىڭ مەكتەپلىرىدىن بالىلىرىنى قاچۇرۇپ چەت ئەلگە چىققان نۇرغۇن قېرىنداشلىرىمىز دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىچۇ ئۆزىنىڭ غايىسىنى، ھىجرەت قىلىشتىكى مەقسىتىنى ئۇنتۇغان، ئۆزىنىڭ دۈشمىنىنى ئۇنتۇغان، ئۆزىنىڭ نېمە ئۈچۈن چەت ئەلگە چىققانلىقىنى ئۇنتۇغان ھالدا بىخۇد ياشاۋاتىدۇ. ئالدى دىندىن چىقىپ كاپىر بولۇپ كەتتى. كەينىچۇ دېسە، ئۆزىنىڭ ئەخلاقى، دىنى، نامىزى، نۇرغۇن نەرسىدىنچۇ ئايرىلىپ ياشاۋاتىدۇ. بۇ ھەقىقىي مەغلۇبىيەت مانا مۇشۇ. ھەقىقىي غەلىبە ئاشۇ ۋەتەندە ئۆزىنىڭ پىرىنسىپىدا، ئۆزىنىڭ ئىمانىدا تۇرۇپ شەھىد بولغانلار ھەقىقىي غەلىبە قىلغانلار شۇ. ئەمما مەغلۇپ بولغانلار كىم ئۇ؟ ئامېرىكىدا ياشىسۇن، تۈركىيەدە ياشىسۇن ياكى ياۋروپادا ياشىسۇن، ئۆزىنىڭ كىملىكىنى ئۇنتۇغان، ئۆزىنىڭ ھىجرىتىنى ئۇنتۇغان، ئۆزىنىڭ مەقسىتىنى ئۇنتۇغان، بۇ دۇنيانىڭ كەينىگە كىرىپچۇ دېسە، ئۆزىنىڭ ھايۋانىي شەھۋىتىنىڭ كەينىگە كىرىپ، شەيتاننىڭ كەينىگە كىرىپ، ئۆزىنى ئۇنتۇپ، بىخۇد ياشاۋاتقانلار ھەقىقىي مەغلۇپ بولغانلار مانا مۇشۇ. شۇنىڭ ئۈچۈن بىز ۋەتەندە ئۆلۈپ كەتكەنلەردىن ئەنسىرەپ كەتمەيلى. ئۇلار ئاللاھنىڭ رازىلىقىغا ئېرىشتى. ئۇلار شەھىد بولدى. ئەمما ئۆزىمىزدىن ئەنسىرەيلى. ئۆزىمىزنىڭ ئەۋلادلىرىمىزدىن ئەنسىرەيلى. بىز نەگە كېتىۋاتىمىز؟ بىز نېمە دەپ چىققان ئىدۇق؟ ھازىر نەدە؟ بۇنىڭدىن كېيىن مۇشۇ كېتىشتە كەتسەك، نەگە بارماقچى؟ مانا بۇ ھەر بىر شەرقىي تۈركىستانلىقنىڭكى سورايدىغان ئەڭ مۇھىم سوئالى بۇ. بۇ بولۇشى كېرەك. مەن نەدە، مەن نېمە ئىش قىلىۋاتىمەن؟ مېنىڭ غايەم نېمە ئىدى ئەسلىدە؟ بىز مۇشۇنى ئەسلىگەن ۋاقىتتا ئاندىن يولىمىزنى تاپالايمىز. مۇشۇ شەھىدلىرىمىزنى ئەسلەش بىزگە چوقۇم بىر ئاز بولسىمۇ ئۆزىمىزنىڭ ھىجرەت قىلىشتىكى غايىمىزنى، چەت ئەلگە چىقىشتىن ئىلگىرىكى ئۈمىد مەقسەتلىرىمىزنى ئەسلىتىدۇ. شۇنىڭ ئۈچۈن مەن ئولتۇراۋاتىمىز. دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلىرىمىز چوقۇم مۇشۇ شەھىدلەرنى ئەسلىگەن ۋاقىتتا بىرىنچى بولۇپ ئۇلارنىڭ غەلىبە قىلغانلىقىنى، ئۇلارنىڭ مەقسىتىگە يەتكەنلىكىنى تونۇش بىلەن بىرگە، ئۆزىمىزنىچۇ بىز دۈشمەندىن قۇتۇلۇپ، غەلىبە قىلىپ، نىجاتلىققا ئېرىشىپ كەتتۇق دەپ ئويلىماستىن، بەلكى مەن نەدە؟ مېنىڭ ھىجرەت قىلىپ چىققان مەقسىتىم نەدە قالدى؟ دېگەن بۇنى ئويلىشى، بۇ يولدىن تېيىپ كەتمەسلىكى، ئېزىپ كەتمەسلىكىنىڭكى بىرىنچى شەرتى مۇشۇ. شۇڭا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمدە پۈتۈن مۆمىنلەرگە خەۋەر بېرىپ، كل نفس ذائقة الموت ونبلوكم بالشر والخير فتنة وإلينا ترجعون. مۇشۇ ئايەتنىڭ ئاخىرىسىدا، فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور. كىمكى ئاللاھنىڭ دىنى ئۈچۈن ياشاپ، توغرا يولدا بۇ دۇنيادىن شەھىدلىك بىلەن دۇنيادىن ئايرىلىپ، دوزاختىن يىراق قىلىنىپ، ئۇزاقلاشتۇرۇلۇپ، جەننەتكە كىرگۈزۈلسە، مانا بۇ ھەقىقىي غەلىبە قىلغان ئادەم شۇ. دېمەك، مۆمىننىڭ غايىسى، مۆمىننىڭ نىشانى، مەن قايسى يولدا ماڭسام، ئاللاھنىڭ رەھمىتىگە ئېرىشىپ جەننەتكە كىرىمەن. قايسى يولدا ماڭسام، دوزاخقا كىرىپ قالىمەن دەپ ياشاش، جەننەتكە كىرگەنلىكنى بىردىنبىر غەلىبىنىڭ يولى دەپ چۈشىنىش ۋە جەننەتكە كىرىش يولىدىچۇ تىرىشچانلىق قىلىش، مانا بۇ ھەقىقىي غەلىبىنىڭ يولى. قاچانكى بۇ يولدىن ئۇزاقلاشساق، ئۆزىمىز جەننەت، دوزاخنىڭ يولىنىڭ پەرقىنى بىلەلمەي ياشىساق، ئاخىرسىدا نېمە بولىدۇ دېسە، چوقۇم توغرا يولدىن يىراقلاپ كېتىمىز. نىشاندىن چەتنەپ كېتىمىز. دۇنيادىن شېھىت بولغانلارمۇ كېتىدۇ، خاتىرجەم ياشىغانلارمۇ كېتىدۇ، ھەممىمىز ئۆلىمىز. ئەمما ئۆلۈم پەرقلىق. بىرى ئاللاھنىڭ رەھمىتىگە ئېرىشىدۇ، جەننەتكە كىرىدۇ، غەلىبە قىلغان بولىدۇ. يەنە بىرىچۇ دېسە، ئاللاھنىڭ غەزىپى ۋە شەيتاننىڭكى ئەسكىرى بولاپ بۇ دۇنيادىن كېتىدۇ، مەڭگۈلۈكچۇ بەختسىزلىككە گىرىپتار بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن پۈتۈن شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلىرىمىز دۇنيانىڭ نېرىدە بولايلى، ئۆزىمىزنىڭ نىشانى، غايىسى، چىقىشتىكى مەقسەتلىرىمىزنى ئۇنتۇپ قالمايلى. ۋەتىنىمىزنىڭ ئىچىدە ئۆلۈپ كەتكەن، شېھىت بولۇپ كەتكەن كىشىلەرنى، ئۇلار ھەقىقىي غەلىبە قىلغان كىشىلەر، ئاللاھنىڭ رەھمىتىگە ئېرىشكەن كىشىلەر دەپ تونۇيلى. ئۆزىمىزچۇ دېسە، قايسى يولدا ماڭساق غەلىبە قىلىمىز، قايسى يولدا ماڭساق ئاللاھنىڭ رەھمىتىگە ئېرىشىمىز. بۇنىچۇ ھەر قانداق ۋاقىتتا ئەسلەپ تۇرايلى. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بىزنى مۇشۇ دۇنيادا چوقۇم ئۆزىنىڭ رازىلىقىنى ئىزدەپ ياشايدىغان، ۋەتىنىنى ئۇنتۇپ قالماي ياشايدىغان، ۋەتىنىدىكى خەلقىنى ئۇنتۇپ قالماي ياشايدىغان، شۇ ۋەتىنىدىكى خەلقى، دىنى، يۇرتى، مىللىتى ئۈچۈن قۇربان بېرەلەيدىغان ھەقىقىي جەڭگىۋار روھلۇق كىشىلەرنىڭ قاتارىدىن قىلسۇن. سبحانك اللهم وبحمدك، نشهد أن لا إله إلا الله، نستغفرك ونتوب إليك.